باشین سویوب. قوشون کی دئیر آتدیلار یئره، شهپر وور ای، شهپر وور ای، خلاص اولا، زینداندان آختار اویور. اوخشاردی عسگر ایله او باشسیز کبوتره. اوخشاردی عسگر. لای لای والا، لای لای والا، لای لای والا، لای لای والا، لای لای والا. سدادین بیلمه‌ین بالام، لای. اؤز آدین بیلمه‌ین بالام، لای لای بالام، لای لای بالام، لای لای بالام، لای لای. به، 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 نه گؤزل آلدین. اوخشاردی عسگر عیناً او باشسیز کبوتره، پر پر وورور، خلاص اولا، زینداندان آختار اویور. ای دل، امام صادقه بیر مطلب عرض ائله. چون جدینین رساسین عزاخواندان آختارور. چون جدینین رساسین عزاخواندان آختارور. عرض ائیله قوش قاناد سالار، آسوده جان وئره. جان قورتارینجا یول، تن لرزاندان آختارور. عسگر قاناد سالانمادی، باغلی ایدی اللری. وای بالا! ابن آباد! به، به، به! عسگر قاناد سالانمادی، باغلی ایدی اللری، جان راه چاره‌نی دل شانشاندان آختارور. تشبیهی گرچی عسگره بیر خوش مثال ایدی. عسگر اؤلنده حیف اولا، بی پر و بال ایدی. باشین اوزن قانادینی کی باغلاماز قوشون، باشسیز بدن هارا قاچار آخر محال ایدی. جان ایسته‌ییر چیخا، ولی هاردان گرک چیخا؟ چون اوخ توتوب بوغازینی، جای سؤال ایدی. چون اوخ توتوب بوغازینی، جای سؤال ایدی. باغلی ایدی قونداق ایچره، چالانمایدی اله یوخ. تیتره‌یدی ای بدن کی دم ارتحال ایدی. هنگام ظهرده گون الینده دان اولدوزو، وقت زوال ایدی، ولی بیلمیر هارالیدی. میداندا دفن اولونمالیدی، یا کی خیمه‌ده. چون وقتی تنگ ایدی، او دی غرق خیال ایدی. قوتاردیم. امام حسین آقا او بالانی گتیردی خیمه‌لرین دالینا. خنجرینین اوجو ایله بالاسینا قبری قازدی. جان یا اباعبدالله، ایستی قومی قازدی کی بیر آز یئر درین اولسون. عطشاندی بالا، قبری اقلاً سرین اولسون. علی اصغرینه بیر قبر قازدی. خیمه‌لرین دالیندا بالانی دفن ائله‌دی. دئدی: «علی، بو سن، بو غملی مزارین، علی، خداحافظ.» آی لای بالا. یانمیشام باخدیقجا من دیلسیز بالامین حالینا. یانمیشام باخدیقجا من دیلسیز بالامین حالینا. اوخ دَینده قانی دولدو دیده‌ی سیالیما. آغلورام ایندی رباب بی‌کسین احوالینا. آغلورام ایندی رباب بی‌کسین احوالینا. چوخ چتیندیر سوت امردن آیریلان مادر. باجی، باجی، ائویم ییخیلیبدی، آی زینب. مدرکیمدیر نهضت حریتین اوراقینا. قانینی آتدیم گؤیه، زینتدی عرشین طاقینا. کیم یاپیشسا صدق اوزو ایله رشته‌ی قونداقینا، ناامید ائتمز دخیلی سوت امر اصغر. باجی، به، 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 به. مدرکیمدیر نهضت حریتین اوراقی. قانینی آتدیم گؤیه، زینتدی عرشین طاقینا. کیم یاپیشسا صدق اوزو ایله رشته‌ی قونداقینا، ناامید ائتمز دخیلی سوت امر اصغر. باجی، ناوک پیکانی‌یمدی اصغرین پستان کیمی. اوخ دَینده گولدو اما غنچه‌ی خندان کیمی. سینه‌مه باسدیم قوزو قوربانیمی من جان کیمی. آی، آی، آی. چشم، چشم. سینه‌مه امر بویوردولار، باشدان اوخویارام. قوربان اولوم، هامینیزا قوربان اولوم. آیاقلارینیزی اؤپویم، اللرینیزی اؤپویم. ناوک پیکانی‌یمدی اصغرین پستان کیمی. اوخ دَینده گولدو اما غنچه‌ی خندان کیمی. زینب، بیلیرسن من ده نئینه‌دیم؟ سینه‌مه باسدیم قوزو قوربانیمی من جان کیمی. آدامسیز آدام. جان، جان، به، به، به. لای لای بالام، لای لای بالام، لای لای. چشم. سینه‌مه باسدیم قوزو قوربانیمی من جان کیمی. آغلادیم احوالینه، ائتدی طربله شهر. باجی، نه امیدیم گلدی اکبر اوغلوما، نه قاسمه. نه بیری اولدو یانا بو حالت حساسیمه. چاره‌سیز قالدیم، دئدیم اؤز دردیمی عباسیمه. زینب، چاره‌سیز قالدیم. آی چاره‌لری هر یئردن اوزولن، چاره‌سیز قالدیم، دئدیم اؤز دردیمی عباسیمه، گلمه‌دی امدادیمه. عباس نام‌آور باجی. حالیمه یاندی گؤی اهلی، آغلادی قدوسیان. آماده‌سن دئیم؟ حالیمه یاندی گؤی اهلی، آغلادی قدوسیان. اللریم اوسته ستمله ایچدی اوغلوم لخت قان.